ذاکرین یوزان خدا فرمائیں گی آپ تمام امنی سے صلاحی تشریف لاتے ہیں جناب زوار محمد علی کربلائی ان کے بعد جناب مدثر عباس باوالی بلند صاحب صلی اللہ علیہ وآلہ محمد بسم اللہ الرحمن الرحیم بحق محمد وآل محمد بحق باني من نسل مرحمد نارا تکبیر خالق دنام بلند باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بل نعرہ حیدری باواز بلند سلوات مولا کائنات و نٹو رحمت کو فرما بے سادات دائی فرش ماتم شایع آسانی نوکری امام زمانہ کے دربار میں بلند اور بانی مجلس میں جتنے مرحومین جڑ گئے مولا انہوں نے درجات بنا فرمایا امام میں زمانہ تو ظہور سلوات پڑھوا کر اللہ اللہم صلی اللہ علیہ وسلم باواز محمد باواز بلند سلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سلام دائم مقتصد ربائی پیش خدمت محمد کے گھرانے سے وفاداری ضروری ہے محمد کے گھرانے سے وفاداری ضروری ہے اگر جنت میں جانا ہے تو عزاداری ضروری ہے اگر جنت میں جانا ہے تو عزاداری ضروری ہے فقط کعبے کے چکر کاٹنے سے حج نہیں ہوتا فقط کعبے کے چکر کاٹنے سے حج نہیں ہوتا وہاں پر بھی تین شیطانوں پہ سنگ باری ضروری ہے نعرہ حیدری تو صدف کو دیکھتا ہے گوہر کو چھوڑ کر تو صدف کو دیکھتا ہے گوہر کو چھوڑ کر تیری نظر ہے جام پہ کوثر کو چھوڑ کر صد ہزار حج کر صد ہزار حج لیکن تو یاد رکھ تیرے ہاتھ کچھ بھی نہ آئے گا حیدر کو چھوڑ نعرہ ولی نام دا سلوات پڑھوا کر اللہ بس ایک قصیدہ بھیج گیا پڑھوں نا قصیدہ بارہ دن وستہ رکھ سلوات پڑھوا کر اللہ سلوات پڑھوا کر اللہ نعرہ ولی نام دا سلوات پڑھوا کر اللہ ایک شہر اہل بیت خالق کے دربار اس سوال پیش کیا توجہ کی ماشاءاللہ او فرمائیں سلوات پڑھوا کر اللہ اللہم صلی اللہ شہر اہل بیت سوال پیش کیتا ہے خالق کے دربار تم ایڈا خالق میں تیڈا بندہ توجہ تم ایڈا خالق میں تیڈا بندہ بڑے دے تیڈی مثال کونے
تو مائدہ خالق مائدہ بندہ بڑھے دے تیدی مثال کون ہے قریب ہے تائیں مسئلہ پشدہ کریں دا اتنی مجال کون ہے تو لم یلد ہے ولم یلد ہے نہ کہیں دا پتر ہے نہ کہیں دا پیو ہے تو لم یلد ہے ولم یلد ہے نہ کہیں دا پتر ہے نہ کہیں دا پیو ہے دسا اے خالق کی تیدے گھر ویچے بی بی کون ہے اے بال کون ہے آواز خالق زوار آئی جے میل ہوئے مرتضا دے گھر دا جے بنری ہوئے نبی دے گھر دی تا بنرا ہوئے خدا دے گھر اللہ دا نبی انہوں نے بھی نہیں ڈریکٹ اللہ نے ڈریکٹ چھوٹا گیا تھانے دار ہوگی وہ دواسی بندہ گولنا پاک اللہ واسی ڈریکٹ پاک اللہ نے سرک نارے آمد ہے کم اللہ ملا توجہ میں عرض بیٹھ رہنا دھرتی اللہ Yeah.
نقش نگاری ستر حجوں کا حج ہے ستر حجوں کا حج ہے کربل کو دیکھنا حد سے بھی بڑھ گئی ہے گواری کملا جیویں شیعہ صحابہ رسول نو منن دے تے کو منن دا والے جڑے تابعدار رسول دے ہیں سچے صحابہ دے تابعدار رسول دے انہاں دے قدماں دی خواب ساری اکھاں دا سن واہ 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 مگر وچ ایک فرق ہے دسو توجہ ہاں سوالی دی سدا دنیا وچ چار مشہور صحابے پہلا ابو بکر ہی تے دوجا عمر خطاب غنی وچوں عثمان غنی تے حیدر پیر نواب جڑا دشمن پاک بتول دے اوتے لعنت کرن
تے آئے تر جھوٹے چار مسلے ایک حق دا تر باطل کم کجا اوبھا لما پورا پچھم چوں وچوں ایک اچھا ایک دے درد سر منوان ایک دے درد سر منوان نہ بننا ایندا بچا قسم خدا دی نام علی ساڈی نول ہوں دے وچ رچا او جے نال علی دے بوگ ہوے او کو سمجھے اے در نال پھرا بندے دا سینہ ٹھڑدا اے سچ مومن دا علی محافظ خدا وی ہر جا لحاظ کردا اے ادا پی علی سخن سمندراں دا انند لنگر جہان کھاندا اے او ملا کو تا حلوے دا گھٹ بھرے نہ حسین دی نیاز کھاویں او نال لڑدا اے